تے شہباز دا میں آہدی پئی ہامی کہ شہباز پریشان ہے، پریشان رہندے، او ایں وجہ کولوں رہندے۔ تے تہاݙے اچھے دوستاں دی کولوں ہکا ہی گزارش ہوندی ہے کہ ویڈیو واچ کر گھدی کرو، ساݙی بور ہووے، جیویں ہی ہووے، چلا کے رکھ ݙتی کرو، لائک کر کے چلا کے رکھ ݙتی کرو۔ او مکمل ساکوں واچ ٹائم ملدا رہسی۔ اچھا، ݙو ترے چیزاں ٻیاں لݙ چھوڑ۔ ݙو ترے چیزاں ٻیاں لݙ چھوڑاں۔ چلو۔ تے ویورز، میں ویندی پئی آں تے کجھ کم کرݨے شہر دے وچ، سودے وغیرہ گھنݨے ہن بھیا ہوݨیں دے۔ تے بھیا ہوݨیں دے کیا ہی آکھ، ساݙے اپݨے وی ہن، کیونکہ اساں وی تاں کھانے ہیں۔ تے گیس بھرواوݨے تے ایندی ہاسپٹل ہی گھن ویساں ایکوں۔ تے جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ چھوٹا دروازہ، چھوٹا، چھوٹا، چھوٹا۔ کھلیا تے کھڑے۔ کیا نا، ٹھیک ہے۔ کیا ہے جی؟ ایکوں پکڑنا۔ اے تالے، اے ٻال کوئی حرکت کر ڳئن ٻاہروں۔ اے تالے ہن پئے ݙو ویورز سارے، اتھاں بھیا ہوݨیں دے تالے ہن کیا نا، تے تالے ٻالیں چابیاں ڳال چھوڑیاں۔ تے انہاں دے تالے نے چابیاں بݨواوݨیاں سے۔ کیوں راہنے اتنا پریشان توں؟ ہیں؟ پریشانی تھی نہیں ملے۔ کیندی؟ ہیں؟ کیندی؟ دنیا داری دی، کھاوݨ پیوݨ دی۔ ہاں، ویورز صحیح ڳالھ ہے۔ پریشانی ویورز تھیندی ہے، حقیقت ڳالھ ہے۔ پریشانی والی بات ہے۔ تے اللہ پاک دے اتے چھوڑوں ہر شے، اللہ پاک بہتر کریسی، جو ہی کریسی۔ تے اے ساݙا اپݨا ہی کم ہے، تیݙے مامے دا نہیں، ساݙا اپݨا کم ہے۔ لیکن اوندا اتنا وی احسان ہے کہ ساکوں اپݨے گھر جھلی پئے۔ اوندا اے وی ٻہوں وݙا احسان ہے۔ تصویر کالی آندی پئی ہوسی، دھندلی وی آندی پئی ہوسی۔ تے اے ہے میرے فون the result, کیونکہ میں اے اڳلے کیمرے توں میں ویڈیو بݨیندی ودی ہاں۔ پچھلے کیمرے دا بالکل رزلٹ نہ ہے وی کائنا۔ بھائیاں دے کمنٹ آئے پر آندن کہ تساں کیڑھی ویڈیو، اے تساں کیڑھے موبائل تے، تہاݙا کیڑھا موبائل ہے، تساں کیڑھے موبائل تے ویڈیو مطلب کہ بݨیندے وے۔ ویڈیو ایں بݨیندے ہیں کہ کہیں ویلے میں بھابھی دا چا گھندی ہاں وی موبائل، پہلے کہ اچھا رزلٹ ہوندے ہن موبائلاں دے۔ تے اڄ کل جیڑھے ویڈیو آندیاں پن، اے میرے اپݨے موبائل دا رزلٹ ہے۔ پچھلا کیمرہ میں تہاکوں ݙکھیساں، ایندا بالکل بیکار ہے۔ سویر والی ویڈیو ݙکھیساں۔ تے جیڑھا ایندا اڳلا کیمرہ ہے، او کجھ صاف ہے۔ شکل تھی ویندی ہے۔ ہائے، ساہ پھلدا پیا۔ پہلے ڄل کے تیری دوائی گھندے ہیں، اوں توں بعد ول تالے ݙینے ہیں، تالے توں بعد ول سودے گھندے ہیں، سودے دے بعد ول گھر ڄلدے ہیں۔ آٹا؟ ہاں، آٹا ہی تاں گھنݨے۔ جیڑھی گھن۔ اڄ شہباز دا برا حال ہے جی، آٹا چودا نہیں شہباز کولوں۔ تے جیڑھا نا آٹا چائی ودے تھکدے ودے اساں وی۔ تے کو ݙینے آں تالے تے ودے تے ولا ڄلدے ہیں تے جڑے رہندے۔ اے 1000 دے، 600 دے، 500 دے۔ جیڑھا وݙا جیڑھا اے کھڑے۔ تالے ݙے کے ہݨ ٹر پئے سے، سودے۔ بس۔ اے 1000 دا ہے۔ کتنا دا ہے؟ 500۔ بڑی شرم آندی کیمرہ پکڑے۔ شہر۔ ہووے، ایویں شرماسی۔ اور 150۔ 100 دی ہلدی ݙیو چا۔ تے دال ݙیو چا۔ 100 کھن۔ تیری ہو۔ دھوتی موری۔ ہک تیل دی شیشی چھوٹی۔ ایں کر کے بھری کر، ہاں۔ رزلٹ حساب کوئی نہیں دا۔ بس ہݨ جیڑھا ہے چیک کرو۔ 120 روپے مٹر، ادھا کلو مٹر نہ گھنو چا۔ 1 کلو، 1 کلو، آدھا کلو مٹر ہوگی، اور بولو۔ 200 روپے کلو، 180 روپے کلو، 160 روپے کلو، 240 روپے کلو۔ یہ 160 روپے کلو ہے۔ 50 کے دے دو یہ۔ 50 کے دے دو، 50 کے۔ اور بولو باجی۔ اس میں ڈال یار، اس میں ڈال، جلدی کر یار۔ 4800، اور بولو۔ 100 روپے ہو گئے۔ 500، ماچس، بڑی ماچس اٹھا کے۔ 100 دا 2 کلو۔ بھائی، ادھی دھیلی گھنی ہے، 100 دی۔ پیسے وی بس سامان گھندے گھندے شہباز دی دوائی گھدی سے۔ اے شہباز دی دوائی ہے، اتنی مہنگائی تھی کہ جیڑھلے ایہا دوائی میں پچھلے پھیری ونڄ گھدی، اڄ توں 8، 10 ݙینہواراں پہلے دی ڳالھ ہے۔ 1400 دی اوں ویلے دوائی ملی تے اڄ جیڑھا 1600 دی دوائی ملی ہے۔ پتہ نہیں انہیں ݙینہواراں وچ ولا ریٹ ودھا ݙتے نے۔ کشے ہتھ رکھݨ دی کائنی، میرے کولوں 7000 ہئی ویورز، 3000 میکوں بھائی ݙتے، انہیں دا گیس بھرواوݨا ہئی، او بھروائے سے، تے کجھ انہیں دے سودے ہن، تے کجھ میں اپݨے گھدن گھر واسطے سودے۔ تہاکوں ݙکھینی آں، او اے بھیا ہن دا ہے، تے اے کلو میں گھدے اپݨے واسطے۔ اے صابݨ دے چکے، اے وی میں اپݨے گھدن۔ تے دال وی میں اپݨی گھدی ہے، نمک وی اپݨا گھدے، اے تیل وی انہیں دا ہے، تے ہلدی وی انہیں دی ہے۔ تے اے مٹر تے وصل گھدے سے۔ ہݨ پتہ کائنی پیسے ڳئے کݙے ہن۔ ہݨ میرے کول بقایا تاں 7000 وچوں 300 روپیہ ونڄ بچے، پورا 300۔ اے دوائی ہے، ابو اپݨے ٹائم تے کھاؤ۔ دوائی اوں ڈاکٹر آکھے اوہا ہی استعمال کرو جیڑھی پہلے کریندا پیا ہئی، کہ اوندے نال کجھ طبیعت ایندی ولی آندی ہے۔ اوں آکھے اے 5 ݙینہواریں دی دوا ہے، اے مکمل کرے۔ اوں کول بعد وت جیڑھا نا دوائی میں چینج کریساں ایندی، حالی کھاوے ایہا۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano Life Vlog۔ تو امید کرتی ہوں میرے سب بہن بھائی ٹھیک ہوں گے۔ اللہ پاک میرے پیارے بہن بھائیوں کو ہمیشہ ہنستا مسکراتا رکھے اور ہمیشہ سلامت رکھے۔ اس نیک دعا کے ساتھ آج کا ولاگ کرتے ہیں اسٹارٹ۔ تے کل جیڑھا نا ویڈیو ذری لمبی تھی ڳئی، ٻہوں زیادہ تھی ڳئی، او تقریباً 20 منٹ دی تھی ڳئی۔ تے 20 منٹ دی ویڈیو کوں میں ادھا ادھا کر کے ادھا کل سٹیے تے ادھا اڄ سٹینی پیاں، کیونکہ ویڈیو لمبی تھی ویندی ہے۔ تے میں ہک ٻی گزارش کرینی آں تہاݙے اڳوں کہ کل جیڑھا نا، او کل نا پہلے ہک بھائیاں دے کمنٹ آندے پئن کہ تساں جیڑھا نا ویڈیو کیڑھے فون تے ایڈٹ کریندے وے یا کیڑھے فون استعمال کریندے پئے وے، کہ اے جیڑھا میں کیمرہ لئی کھڑی آں، اے جیڑھا نا اے میں بھابھی دا چائی کھڑی آں، اوندا آئی فون the result ہے۔ تے میں کہیں ویلے اوندا چا گھندی آں، اوندا کیمرے دا رزلٹ صاف ہے، لیکن جیڑھا ساݙے کیمرے دا رزلٹ ہے او ٻہوں ہی خراب ہے، او تہاکوں میں ݙکھینی آں۔ تے ساݙا ہک ریڈمی فون ہے پیا، جیندا اڳلا کیمرہ ٹھیک ہے، جیڑھا پچھلا ہے او خراب ہے۔ تے ݙکھینی آں تہاکوں۔ تے اے جیڑھا نا ساݙا ریڈمی فون ہے پیا، تے ایندا اڳلا کیمرہ صاف ہے پیا، اڳلا تہاکوں ݙکھینی آں۔ ݙیہدے پئے وے، اے اڳلا کیمرہ ایندا صحیح ہے، پچھلا بالکل ایندا دھندلا ہے کیمرہ۔ تے میں ہݨ جیڑھا نا اپݨی بھابھی دے فون توں اے ویڈیو تھوڑی بݨیندی کھڑی آں کہ میرے ویوراں کوں پتہ ہووے کہ اے جیڑھے ݙیہدے پئے وے، اتھاں ݙیکھو تے اتھاں ݙیکھو، اے رزلٹ ݙیکھو۔ تے اتھاں ݙیکھو، بالکل اے دھندلا ہی دھندلا ہے پیا۔ تے ایندا جیڑھا اڳلا کیمرہ ہے، کجھ صحیح ہے، ݙیکھے۔ ݙیہدے پئے وے، اڳلا کیمرہ صحیح ہے ایندا۔ اڳلا کیمرہ ایندی وجہ کولوں صاف نظردا پئے۔ اے دور کولوں ݙیکھو تاں اے بالکل، اے وی دھندلا ہے، صحیح کائنی ہے، ݙیہدے پئے وے۔ تے ایندا بالکل رزلٹ صاف ہے۔ آئی فون آئی فون ہے، اوندا رزلٹ ٻہوں ہی کمال دا ہے، لیکن جیڑھا ساݙے کولوں فون ہے، ریڈمی ہے پیا، تے اوندا اڳلا کیمرہ خراب ہے، پچھلا ٹھیک ہے۔ تے کافی دوستیں دے کمنٹ آندے پئن، تے میں کہ چلو تھوڑی ویڈیو بݨا ݙیواں۔ چلو او وی ݙیکھ گھنسن، انہاں کوں پتہ لڳ ویسی بھئی اے کیڑھے فون تے ویڈیو بݨیندن، کیونکہ ݙو ترے ݙیہاڑیاں توں پہلے جیڑھے نا اساں اپݨے فون توں مطلب کہ ویڈیو بݨیندے رہ ڳئے، تے اوندا اے ہیوے میرے فون دا رزلٹ۔ بھاویں اڳلا کیمرہ ہووے یا پچھلا ہووے، او حال ہکو ہے۔ لیکن کہیں ویلے میں بھابھی دا چا گھندی ہاں فون تے اوندے تے ویڈیو بݨا گھندی ہاں۔ ایندے تاں میں کافی زیادہ چٹی گوری لڳدی پئی ہاں، لیکن اوندے اچ تاں صرف ایویں لڳدی ہاں جیویں کالی کٹاݨی ہووے۔ پریشان ہے، پریشان رہندے، او ایں وجہ کولوں رہندے کہ جیڑھے ویلے بندے دا اپݨا آسرا ختم تھی ویندے تاں بے آسرا انسان تھی ویندے، او آپے وی مطلب کہ پریشان تھیندے۔ ایں ڳالھ کوں تساں آپ ہی بہتر سمجھ سڳدے وے۔ تے میں آپ اتنا زیادہ پریشان ہاں تے او کتنا زیادہ ہوسی۔ ول ݙوجھی ڳالھ ہک ولا او بیمار ہے، ول ݙوجھی ڳالھ ہے کہ بے آس تھئے ودے ہیں، تریجھی ڳالھ ہے کہ بے روزگاری ہے، روزگار کائنی۔ شہباز ہݨ آہدے جتنا جلدی تھی سڳے میں کوئی کم تے لڳاں تے میں کجھ کماواں تے اپݨے گھر چلاواں، تاکہ میں جیڑھا نا ولا ماموں دے اتے بوجھ نہ بݨاں، کیونکہ ݙو چار ݙیہاڑاں بعد وت ماموں نہ آٹ کڈھے، ماموں نہ آکھے بھئی تساں اتھوں ہی ونڄو۔ ول اگر اوں ایویں آکھ ݙتا تے ول بے آسرا تھی ویسوں۔ ول ایں وجہ کولوں مطلب کہ زیادہ ٹینشن اوکوں ہے، زیادہ ایں ڳالھ دی۔ دعا منگو اللہ پاک ایکوں کہیں روزی لائق لاوے، روزی لائق لاوے تے ایندی طبیعت وی ٹھیک تھی ونڄے، بہتر تھی ونڄے۔ طبیعت ٹھیک ہوسی تاں روزی وی کریسی، جیڑھے ویلے طبیعت ٹھیک نہ ہوسی تاں روزی کیویں کریسی؟ وݙی ٹینشن دی ڳالھ تاں ایہا ہے۔ تے میں ݙیہدی ہاں، میں آپ ہی کوئی ݙیہدی ہاں، کوئی کم ڳولیندی ہاں، اللہ خیر کرے۔ آخر ایں جہان تے جیوݨے سے تاں ایں ڈھڈ روٹی منگݨی ہے۔ تے ایکوں اساں ڈھڈ اچ روٹی گھتݨی ہے لازمی۔ او حالانکہ محنت ساکوں کرݨی پوسی۔ اللہ پاک ساݙے برے وقت ٹالیسی انشاءاللہ۔ تے تہاݙے اچھے دوستاں دی کولوں ہکا ہی گزارش ہوندی ہے کہ ویڈیو واچ کر گھدی کرو، ساݙی بور ہووے، جیویں ہی ہووے، چلا کے رکھ ݙتی کرو، لائک کر کے چلا کے رکھ ݙتی کرو۔ او مکمل ساکوں واچ ٹائم ملدا رہسی۔ اگر جیویں کہ اساں یوٹیوب تے ویڈیو گھتینے ہیں، مزید اگر میرے سارے فرینڈ آ کے ہکی واری میری ویڈیو کوں واچ چا کرن تاں او مطلب کہ ویڈیو تھوڑا اڳتے لڳی ویندی۔ اگر واچ نہ تھیوے ویڈیو تاں ولا اتھیں کھڑ ویندی ہے ویڈیو، ولا اڳتے نہیں تھیندی۔ تے گزارش ایہا ہی ہوندی ہے بار بار کہ ویڈیو کوں ساکوں سپورٹ کیتا کرو پلیز۔ ایں برے وقت اچ تساں ساݙا ساتھ ݙیوݨے، ساݙا ساتھ نہیں چھوڑنا۔ باقی اللہ تہاکوں سلامت رکھے، خوش رہو، وسدے رہو، ہسدے رہو۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ۔ اللہ حافظ۔